عسلامة. دونك مرحبا بكم الناس الكل. دونك دون سيت نوفيل فيديو اللي باش نحكيو فيها على الديفازاج والديكالاج اورير. دونك سي دو نوسيون تري امبورطونت. وقت اللي نعملوا ليتود معناها دو سينيو كي اون اون فورم سينيزويدال لازمنا نكونوا اليز افيك لا نوسيون دو ديفازاج اي دو ديكالاج اورير. هل دو نوسيون هذوما مربوطين ببعضهم. باش نحاولوا نشوفوا دون سيت فيديو سي كوا لو لien entre ces deux là, ces deux notions, وكيفاش نجموا نحسبوا ce qu'on appelle le déphasage. Donc, t'abonnes jusqu'à la fin, je vais faire comme tout ce qu'il faut sur ces deux notions. Très bien, donc je vais un petit rappel sur l'effet de la phase initiale. Donc, je fais lorsqu'on a fait une vidéo à signal sinusoïdal, mais je vais vous un petit rappel. كيفاش قلنا اللي un signal sinusoïdal on peut le construire à partir d'un vecteur tournant. معناها باش ناخذ un vecteur comme ça اللي هو يبدا يمشي ويدور. Donc là comme ça avec une vitesse angulaire égale à oméga. OK, donc يبدا يمشي ويدور comme ça. par exemple كي يبدا initialement لهنا donc نرسم un point لنا كي يتحرك يدور لنا donc باش يبدا عندي un point ici bien sûr puisqu'il a pris un certain temps t باش يدور لهنا دونك فما خذا وقت معين باش يوصل للبوزيسيون هذه دونك لهنا لازم يقدم شويه دونك ابري ان انستون تي ومن بعد انسي دو سويت يبقى يدور هكا دونك نبقى عندي ماكسيموم ايسي اي ابري لنا باش يكون عندي هذا انسويت سا انسويت كوم سا حتى في الاخر يوصل لنا ويعاود يرجع لي لهنا اي دونك لا اون ا كونستروي ان سينيال سينوزويدال اي دونك لا لاحظوا اللي لا بوزيسيون انيسيال دو فيكتور عندها un rôle très important. Par exemple, là, c'est le cercle trigonométrique. Et quel vecteur initialement il est ici, donc on dit les phases initiales égale à 0, parce que tard en fait, dans le cercle trigonométrique, cet axe-là, c'est considéré l'axe des. L'angle c'est égal à 0. Donc la phase. Donc la phase c'est un angle en réalité. Donc là, يبدا من الصفر كيبدا من الصفر puisque باش يبدا يمشي ويدور donc signal يبدا من الصفر يبدا يمشي ويطلع. Bien sûr لهنا ناخذ toujours un signal de la forme A de t c'est égal à fois sinus oméga t plus i. معناها لازم السينيال سينوزويدال نتاعي يكون de la forme suivante. معناها sinus عندي ici. OK. Bien sûr donc là قلنا كيبدا من الزيرو يبدا من الصفر وهو طالع. Par contre كيبدا par exemple le vecteur initialement la phase initiale تكون égale à pi sur 2 شنو باش يصير؟ Eh bien le vecteur نتاعي يبدا من هنا. Donc le premier point باش يكون منا ومن بعد وقت اللي باش يدور الفيكتور باش يعطيني حاجه لنا ومن بعد يدور encore plus donc يعطيني حاجه لنا et ainsi de suite jusqu'à ce qui par exemple لهنا كي يوصل لهنا يعطيني ce point là وكي يوصل لنا يعطيني ce point là يوصل لنا يعطيني ce point là حتى يكش اللي يكمل يدور لهنا hop يعاود يرجع للماكسيموم. OK, j'obtiens ce signal ici. OK, donc voilà donc وقت اللي الفاز initiale تبدا pi sur 2 يبدا من الماكسيموم يبدا يمشي ويهبط. وقت اللي الفاز initiale تبدا لهنا في البي donc là تعرفوا اذا l'origine donc phase égale à 0 et là ça fait l'angle égal à pi donc نقولوا la phase initiale c'est égal à pi كي يبدا من البي لهنا donc يبدا من الصفر من الاول ومن بعد كي يبدا يدور لنا اوب يعطيني هذا المينيموم et ainsi de suite يبدا يمشي حتى كش لهنا كي يبدا الفاز initiale نتاعي moins pi sur 2 donc là bien sûr ça je peux dire que c'est pi sur 2 là c'est pi ou là c'est 3 pi sur 2. OK, donc cet angle là نجم نشوفه ك 3 pi sur 2 معناها 3/4 donc هذا pi sur 2 هذا pi sur 2 واحد اخر وهذا pi sur 2 واحد اخر donc يعطيني 3 pi sur 2 ولا نجم نخزر له dans l'autre sens pardon donc اللي هو moins pi sur 2. Voilà. Donc يبدا moins pi sur 2 شنو يعطيني يبدا من المينيموم ويبدا يمشي ويطلع comme ça parce que le vecteur نتاعي باش يدور dans ce sens là donc ça يعطيني ce point من بعد اوب يعطيني سا ومن بعد تاك يعطيني لهنا من بعد يوصل للماكسيموم يانسي دو سويت يبقى يكمل حتى كش يعمل البيريود الكل. بيان سور تشوفوا لهنا اللي يبدا من موان بي سور 2 وقتها يعمل اون بيريود كومبليت وقت اللي الفيكتور يعمل دوره كامله ويرجع للصفر دونك خرجت من هنا اوب يعمل دوره كامله ومن بعد يرجع لي للمينيموم لهنا دونك هذيك هي نسميوها une période temporelle c'est le temps nécessaire باش الفيكتور هذا يعمل دوره كامله ويرجع للبوزيسيون نتاعو. هذيك هي ce qu'on appelle une période en réalité d'un signal sinusoïdal. OK. Donc إذا كان نبداو par exemple initialement d'une phase égale pi sur 4 تشوفوا اللي هو donc là c'est pi sur 2 la moitié de pi sur 2 c'est pi sur 4 donc là يبدا لي من هنا donc puisque باش يبدا يدور لنا يبدا يطلع من بعد يهبط حتى كش يوصل encore une fois لل pi sur 4 donc ça c'est une période complète. وإذا كان نبداو من moins pi sur 4 c'est-à-dire dans l'autre sens comme ça
لهنا يبدا منا hop يطلع خاطر الفيكتور نتاعي باش يدور toujours dans le sens dans ce sens là. Donc يعطيني un point ici من بعد hop un point ici un point ici voilà et après voilà donc là en tout cas باش après يدور حتى يعطيني هذا. Donc là تشوفوا en fait l'effet نتاع الphase initiale c'est très important. انت والphase initiale donc le signal ماهوش باش يبدا ça dépend est-ce qu'il يبدا من الزيرو وهو طالع est-ce qu'il يبدا من الماكسيموم وهو هابط mais en tout cas انا قلت لكم اللي هذوما لازمكم تولوا تعرفوهم par cœur en fait ça vous facilite beaucoup la vie. OK. La condition c'est quoi? C'est que le signal نتاعك يبدا الفورم نتاعو comme ça donc quelque chose maximal fois sinus par exemple اذا كان عندك cosinus لهنا اللي نقولوا فيه هذا الكل يولي غلط. OK. donc لازم يكون عندك sinus de oméga t plus phi حاجه de la forme هذه. Du coup لازمكم تحفظوا اللي كي تبدا الفاز initiale égale à 0 le signal يبدا من صفر وهو طالع. كي يبدا الفاز initiale pi sur 2 يبدا الماكسيموم هو هابط. phase initiale égale à pi يبدا من صفر وهو هابط. phase initiale égale moins pi sur 2 من minimum وهو طالع. surtout هذوما لازمكم تعرفوهم. انا مانيش حافظهم par cœur comme ça mais je visualise toujours le cercle trigonométrique. وقت اللي حاجتي باش نعرف est-ce que par exemple يعطيني un signal comme ça وانا نحب نعرف est-ce que la phase initiale نتاعو c'est égal à 0 ولا pi sur 2 ولا واحد. donc je visualise معناها السيركل في مخي ونقول اوكي لو فيكتور لازمو لهنا يبدا من صفر ومن بعد يبدا يمشي ويطلع باش يمشي ويدور لهنا باش يكون عندي السينيال هذايا اي دونك لا فاز انيسيال تكون 0. دونك كل واحد عنده سا فاسون دو معناها باش يحفظ الوحدات هذو مي اون توكا لازمك تعرف وقت اللي تشوف ان سينيال كوم سا تعرف معناها الفاز انيسيال سي ايغال ا كوا سا فو فاسيليت بوكو معناها لو ترافاي ابري. تري بيان. دونك بعد ما شفنا هذا شنو باش نعملو؟ دونك نشوفوا لا نوسيون دو ديكالاج اي دو ديفازاج. دونك شفنا توا ان سينيال تو سول معناها ان سينيال سينوزويدال. دونك كنا نحكيو الفاز انيسيال شنو تعطيني توا اذا كان باش ناخذ دو سينيو او ميم طون وباش نحاولوا نطلعوا سكون ابل لا نوسيون دو ديفازاج. لو ديفازاج en gros c'est la différence de deux phases. معناها يبدا ان سينيال باغ اكزومبل لا لو سينيال اون اورانج الفاز نتاعو ايغال 0 دونك كيما قلنا الفاز نتاعو ايغال 0 يبدا من الزيرو وهو طالع ومن بعد يرجع لل ومن بعد يهبط هكا ومن بعد يرجع للصفر. بيان سور مي سينيو اون توجور لا فورم a de t égale a fois sinus oméga t plus phi. اوكي هذايا عنده une phase initiale égale pi sur 2 دونك باش يبدا من الماكسيموم لهنا هوب ومن بعد يعمل هكا. اوكي تري بيان. شنو نلاحظوا؟ نلاحظوا اللي فما ان ديفازاج. معناها ان ديفازاج معناها اون ديفيرونس دو فاز. هذا الفاز نتاعو 0 هذا بي سور 2 نجم نحسب سكون ابل لو ديفازاج دلتا في معناها لا فارياسيون دو لا فاز اللي هو الفاز نتاع سينيال انفير باش نسميها في 2 موان في 1 اللي هي الفاز نتاع سينيال اون اورانج. اوكي دونك لا اذا كان نحسب الديفازاج باش يطلع لي بي سور 2 موان 0 سي ايغال ا بي سور 2 هذيك لا ديفيرونس دو فاز. اوكي بيان سور واحد اخر ينجم الديفازاج ينجم يقول الديفازاج انا نحب نسميه بلوتو في 1 موان في 2. اوكي بون ça dépend de l'exercice ça dépend de فوالا معناها انت شنو تحب تحسب. المهم وقت اللي تجي تحسب الديفازاج قول لي شكون الديفازاج بالنسبه ليك خاطر اذا كان جو شونج يولي الديفازاج هو في 1 موان في 2 باش تولي سي ايغال 0 موان دونك موان بي سور 2 باش يولي الديفازاج ايغال موان بي سور 2 اللي هو نيجاتيف. اوكي مي parce que tout simplement la définition n'est pas la même. لهنا يقول في 2 موان في 1 لهنا في 1 موان في 2. اوكي فوالا. alors شنو نلاحظوا اللي وقت اللي يكون عندي ان ديفازاج يكون عندي ce qu'on appelle un décalage temporaire. Regardez les courbes. Donc là, c'est l'axe des temps. Donc l'axe du temps là. نلاحظ اللي فما un décalage. Regardez وقت اللي هذا يوصل للماكسيموم هذا مازال ما وصلش للماكسيموم تاعو. فما un décalage بين les deux. Regardez. hop فما الديكالاج هذا. دونك بين لي مومون اللي هذا يتعدى فيه يوصل فيه الماكسيموم وهذا يوصل للماكسيموم فما ديكالاج. هذا يوصل للزيرو وهذا يوصل للزيرو فما ديكالاج. دونك les deux courbes sont décalées et donc on parle de ce qu'on appelle un décalage temporel. donc le décalage temporel عنده علاقة بالديفازاج. دونك كان تلاحظوا لهنا الديفازاج نتاعنا هو ربع سيركل. اوكي هو ربع نتاع السيركل لهنا. دونك نجي نشوف في السينيال لهنا تو نلقى اللي الديكالاج هو ربع بيريود. دونك regardez une période هي تخرج منا hop حتى لنا. دونك قداش فيها 1 2 3 4. وين الديكالاج نتاعي سي كوا؟ اذا كان ناخذ بين باساج من الزيرو وباساج من الزيرو هذا دونك الديكالاج سي une période divisée par 4. دونك هو ربع بيريود. دونك regardez c'est t sur 4. هذا سي لو
décalage نتاعي décalage temporaire. Donc on parle de décalage وقت اللي نبداو على l'axe des temps هنا, on parle de déphasage وقت اللي نحكيو على les phases. Donc là puisque عندي un décalage نتاع ربع cercle, عندي puisque عندي un déphasage égale le quart en fait du cercle, là باش يكون عندي un décalage égale le quart de la période. C'est pour ça les signaux نسميهم en quadrature de phase. En quadrature de phase, en gros, معناها الديكالاج نتاعهم هو t sur 4 ولا الديفازاج نتاعهم égal pi sur 2. Ça revient au même. كيفاش نجمو نلاحظوها ديريكتومون كي نشوفوا السينيال؟ اذا كان وقت اللي واحد منهم يوصل الماكس الاخر يبدا في الزيرو راهم اون كوادراتور. ريغاردي هذا في الماكس هذا في الزيرو، هذا في الماكس هذا في الزيرو، هذا في بالطبيعه كي نقول ماكس ولا مين سي ان اكستريموم معناها هذا في المين هذا في الزيرو، هذا في المين هذا في الزيرو. Voilà, donc هكاك نقولوا اللي هما en quadrature de phase. Alors, c'est pas la seule configuration اللي نجم نكونوا عندنا فيها quadrature de phase, نجم نكونوا quadrature de phase ici. Pareil, donc le signal en orange عنده une phase égale pi sur 2, donc يبدا من الماكسيموم بعد يعمل هكا، والsignal en vert donc الفاز initiale نتاعو égale à pi. Donc يبدا من الزيرو وهو هابط. Donc là نلاحظوا زاد كالعاده الديفازاج بيناتهم، donc اذا كان نحسب الديفازاج دلتا في نسميه اللي هو phi 2 نتاع signal en vert moins phi 1 نتاع signal en orange. Donc ça fait pi moins pi sur 2, donc ça fait pi sur 2. Donc عندي un déphasage de pi sur 2, ok, اللي هو يجي ربع cercle. Donc لهنا باش نلقى un décalage aussi اللي هو ربع البيريود، اوكي. ولا يحدث زاد وقت اللي واحد يوصل الماكس الاخر في الزيرو، وقت اللي واحد في المين الاخر في الزيرو et ainsi de suite. Voilà. Donc هذوما les signaux ce qu'on appelle en quadrature de phase. Les signaux en quadrature de phase هما les signaux اللي الديفازاج نتاعهم pi sur 2 ولا moins pi sur 2, c'est pareil. كيما قلت لكم en fait pi sur 2 ولا moins pi sur 2 ça dépend en fait est-ce que تقول phi 2 moins phi 1 ولا phi 1 moins phi 2. Mais ça revient au même. Le plus important, la valeur absolue تاع déphasage, valeur absolue de delta phi تكون égale à pi sur 2. Donc هذاك نسميهم en quadrature de phase. ولا إذا كان باش نشوفوهم على l'axe temporel décalage نسميوه الديكالاج هذايا بيناتهم delta t égale t sur 4. OK. توا نجم يكون عندي cette configuration là. معناها le signal en vert الفاز initiale نتاعو 0 donc يبدا من الصفر ويطلع. ومن بعد السينيال en orange يبدا الفاز initiale نتاعو بي يبدا من الصفر وهو هابط. دونك شنو نلاحظوا اللي الديفازاج لهنا هو بي. دونك كي نعمل دلتا في اللي هو باغ اكزومبل في نتاع السينيال فير باغ اكزومبل 2 moins phi نتاع السينيال اورانج 1 باش تطلع لي 0 moins pi اللي هي moins pi. اوكي. باغ كونطخ كان نحسب الفالور ابسولو باش تولي الفالور ابسولو دو سا اللي هي تجيني سيت ايغال ا pi tout court. اوكي. Voilà. Donc là, عندي un déphasage égal à pi. شنو نلاحظ في السينيال؟ déjà الديفازاج هذا ça fait combien? Ça fait شطر السيركل نتاعي. Donc regardez بين هذا وهذا donc ça fait la moitié du cercle. Donc الديكالاج باش يكون هو la moitié de la période. Regardez. Donc là وقت اللي هذا يوصل للماكس هذا يوصل للماكس لهنا. Donc هذا هو الديكالاج نتاعي temporel. Donc il faut faire la projection على l'axe لهذا. Donc là دلتا تي هو هذا. نجم نشوفه اوترومون، نجم نقول وقت اللي هذا يبدا من الصفر وهو طالع ونخزر وقتاش هذا يبدا من الصفر وهو طالع. دونك هذا الديكالاج بيناتهم دلتا تي ايغال قداش هي تي سور 2. فوالا. اذا كان الديفازاج هو لا مواتي دو سيركل الديكالاج بيكون لا مواتي دو لا بيريود. اوكي. اي باغي نجم نشوف نفس الحكايه لهنا. دونك هذايا باغ اكزومبل يبدا من بي سور 2 ماكس ويمشي يهبط، هذايا من مين دونك موان بي سور 2 وهو يطلع. دونك لا لو ديفازاج encore une fois c'est 2 pi en valeur absolue bien sûr parce que toujours ça dépend de شنو هو تاخذ معناها est-ce que phase نتاع signal vert moins phase نتاع signal orange ou la phase نتاع signal orange moins phase نتاع signal en vert. Mais en tout cas la valeur absolue de delta phi là باش تطلع لك égale à pi. Donc عندك un déphasage égal à pi. Donc les deux signaux باش يكون الديكالاج نتاعهم donc là كي نجي نحسب donc là par exemple بين الماكسيموم هذايا والماكسيموم هذا donc فما un décalage de combien? De t sur 2. Une période divisée par 2. Voilà. Alors ces deux signaux là وقت اللي هذا وهذا وقت اللي يكون عندي un déphasage de pi نشوفوا اللي les deux signaux يكونوا ce qu'on appelle en opposition de phase.
اش معناه اون اوبوزيسيون دو فاز؟ معناه وقت اللي واحد يوصل للماكس الاخر يوصل للمين، وقت اللي واحد يوصل لل للمين نتاعو لهنا الاخر يوصل للماكس. وبيان سور وقت اللي زوز يتعداو، وقت اللي واحد يتعدى من صفر الاخر يتعدى من صفر. دونك en gros ils sont en opposition. C'est normal puisque les vecteurs là sont en opposition aussi. تشوفوا لنا sont en opposition de phase. Donc les signaux Z باش يكونوا en opposition de phase عكس بعض. Ça c'est très important. Maintenant le dernier cas معناه le cas des signaux qui sont en phase. En phase معناه les deux عندهم نفس الفاز. Donc là par exemple الاولى السينيال en vert الفاز نتاعو 0 والسينيال en orange الفاز نتاعو 0. بون خذيتهم ما عندهمش لا ميم امبليتود باش يظهر en fait باش يظهر لو كاب باش يظهر مليح. دونك لا تشوفوا اللي les deux courbes الثاني معناها le maximum au même temps. اوكي فوالا. دونك يبداو زوز من الصفر وهما طالعين، زوز يوصلوا للماكسيموم au même temps، زوز يوصلوا للزيرو au même temps. دونك هذوما يسميو des signaux en concordance de phase ولا يسميو tout simplement des signaux en phase. Pareil là, en fait, c'est pas important en fait. Et de quelle phase initiale, les deux phases initiales sont égales à 0 ou là les deux phases initiales égales pi sur 2. Ok, la forme, باش تشوفها باش تلقاها باش تتبدل، ما يبداوش من الميم بوان لهنا، فما يبداوش لهنا يبداو زوز من زيرو، لهنا مش باش يبداو من زيرو. مي ان توكا لو بليز امبورطون وقت اللي واحد يوصل للماكس الاخر تلقاه في الماكس، وقت اللي واحد يتعدى من الصفر الاخر تلقاه في الصفر، وقت اللي واحد يوصل للمين الاخر تلقاه في المين. دونك هذوما نسميهم دي سينيو en concordance de phase ou en phase tout court. Voilà, donc ça c'est pour la notion de déphasage et décalage. Tawa, لازمنا نلقاو une formule parce qu'en réalité انتوما ما كومش باش تلقاو ça cette courbe là باش نجموا تكومباري وتعملوا en fait كيما عملنا توا. C'est beaucoup plus facile. En réalité باش يعطيك que ces deux signaux là وماهوش باش يعطيك les cas les plus faciles parce que là on خدينا معناها الفاز initiale égale pi sur 2 ou là égale à 0 mais نجم يعطيك une phase égale je ne sais pas pi sur 8, pi sur 7, n'importe quelle phase. Donc c'est pas très facile à visualiser. Donc لازمنا une formule mathématique اللي هي معناها تخلينا نطلعوا معناها اللين بين الديفازاج والديكالاج plus facilement. هذاك شنو باش نعملوا توا. Donc là ناخذوا ان سينيال نفرضوا عطانا dans un exercice deux courbes اللي هما كيما هكا. Voilà, نشوفوا il est clair en fait اللي فما un décalage بيناتهم. OK. Donc là par exemple le décalage ici, donc إذا كان ناخذ بين ce maximum là et ce maximum là. OK. Donc je نلقى un décalage de delta t. OK, voilà. Hop. معناها les deux courbes ما يوصلوش للماكسيموم au même temps. Donc يخليو un décalage بيناتهم. Donc voilà, sur la figure ci-contre, nous constatons un décalage temporel delta t entre les deux signaux. Donc ce décalage est dû à un déphasage. توا فهمتوا en fait اللي إذا كان فما décalage راه فما déphasage في الفاز، معناها الفاز initiale ماهيش كيف. Donc voilà, dû à un déphasage delta phi entre les deux signaux. Donc le déphasage traduit la différence entre les phases initiales, avec des deux signaux. Il est lié au décalage delta t par une formule très intéressante, très importante. Elle est le déphasage en réalité, la valeur absolue c'est oméga fois delta t. Oméga est la pulsation, et bien sûr l'oméga est 2pi sur la période t de signal, fois delta t le décalage. Soit تحسبوه par exemple إذا كان عندكم تعرفوا اللي هذا par exemple égale 1 seconde تقول delta t égale 1 seconde. إذا كان ما عندكش الفالور تنجم تقول par exemple نشوف اللي البيريود لهنا c'est égal combien? C'est égal 1, 2, 3, 4. Donc le décalage هذا ça fait une période divisée par 4. OK. Donc tu as le décalage نتاعك selon les données اللي عندك في l'exercice. OK, mais le plus important لازم تعرفوا اللي la valeur absolue de déphasage égale oméga fois delta t. Et faites attention, c'est la valeur absolue qui est égale à ça. Pourquoi? Parce que oméga c'est positif, delta t c'est positif. Le décalage du temps en fait, là c'est un temps donc c'est positif. Le oméga c'est 2pi sur la période c'est positif. Donc alors que le déphasage ça dépend. إذا كان تقول phi 2 moins phi 1 تلقاها pi sur 2. Alors واحد آخر يجي يقول لك أنا بالنسبة لي delta phi هي phi 1 moins phi 2 باش نلقاها moins pi sur 2. Donc, le déphasage, il n'est jamais positif ou négatif. Donc, c'est pour ça, en fait, il faut mettre valeur absolue ici. OK? Donc, la formule, il faut que le déphasage. Donc, il y a l'exemple là. On voit que le delta t, est t sur 4. C'est la période divisée par 4.
Donc le déphasage نتاعي كان نحسب normalement delta phi, la valeur absolue de delta phi, j'atla اللي هي oméga اللي هي 2 pi sur t fois le décalage delta t اللي هو t sur 4, simplification t sur 4 t ou t, donc t'atla les 2 pi sur 4 اللي هي pi sur 2. Donc les deux signaux sont en quadrature de phase. باش نثبتوهم نشوفوا قلنا en quadrature لازم وقت اللي واحد يوصل الماكس الاخر يوصل للصفر. regardez كي هذا يوصل الماكس البلو يوصل للصفر, كي البلو يوصل للمين دونك هذا يوصل للصفر, كي البلو يوصل للماكس الاخر يوصل للصفر. donc ils sont en quadrature de phase. ok voilà, donc هذاك شنو كتبت لهنا. c'est juste là انا نحيت الفالور ابسولو, ما كتبتش فالور ابسولو دلتا في لهنا. علاش؟ خاطرني خذيت دلتا في ايغال في 2 موان في 1. ok alors في 2 معناها السينيال كي لو بلو لهنا هو سينيال 2 والسينيال اون اورانج هو سينيال 1. دونك كي ناخذ في 2 موان في 1 باش يكون بوزيتيف. علاش؟ خاطر السينيال en bleu il est en avance de phase par rapport à le signal Y1. كيفاش نعرفوا؟ ناخذ 2 ماكسيموم باغ اكزومبل, ناخذ هذا وهذا انا اقرب منهم للاكس دي زوردوني, اي بيان لو بلو. دونك لو بلو il est en avance de phase, معناها الفاز نتاعو هي اكبر. دونك باش نعمل في 2 موان في 1 باش يطلع لي بوزيتيف. دونك باش يولي بوزيتيف دلتا في بوزيتيف, دونك نجم نكتبو ديريكتومون ايغال اوميغا فوا دلتا تي. باغ كونطخ واحد اخر يحب يسمي الديفازاج في 1 موان في 2, ما عادش ينجم يكتب دلتا في ايغال سا, ما عادش ينجم يكتب دلتا في ايغال بي سور 2, لازم يولي يكتب دلتا في ايغال موان بي سور 2. ok donc la meilleure façon باش تطلع الديفازاج نتاعك دونك تعمل pour simplifier تاخذ دلتا في لهنا تقول تحسبوا سي ايغال كومبيان. دونك لا باش نحسبوا باش نلقاوه بي سور 2 ومن بعد تقول اوكي اسكو تشوف انت في ليكزاسي شنو هو طالب. اذا كان هو الدلتا في مسميه باغ اكزومبل هو في 1 موان في 2, باش تقول اسكو في 1 اسكو لو سينيال 1 est en avance de phase ولا en retard de phase par rapport à y2. باش تقول il est en retard de phase. en retard de phase donc تولي تحط موان بي سور 2. اذا كان يقول لك دلتا في هو في 2 موان في 1, تقول اسكو le signal 2 est en avance de phase ou en retard de phase par rapport au signal 1. تقول signal 2 il est en avance de phase, donc delta phi باش يكون positif, donc نكتب c'est égal à pi sur 2, ما نكتبش moins pi sur 2. voilà, c'est la meilleure façon de faire. Très bien, donc on dit que y2 est en quadrature avance de phase par rapport à y1, donc là, il est en avance de phase par rapport à ça, ou là on dit que y1 il est en quadrature retard de phase par rapport à y2. ok alors باش نشوفوا توا quelques exemples. donc là خذينا deux signaux y1 et y2. signal y1 عنده une phase 1 égale à 0 والثاني زاد عنده phase égale à 0. donc le décalage temporaire c'est quoi? il n'y a pas de décalage وقت اللي واحدة توصل الماكس الاخرى توصل الماكس معاه, donc il n'y a pas de décalage c'est égal à 0 ou il n'y a pas de déphasage parce que phi 1 moins phi 2 ولا phi 2 moins phi 1 c'est égal à 0. donc نشوفوا إذا كان donc الفورمule نتاعنا هي delta phi égale oméga fois delta t, puisque le décalage نتاعنا égal à 0 donc le déphasage نتاعنا يطلع لنا 0. donc la formule est vérifiée. توا ناخذ un autre signal donc y1 y2. الفاز نتاع السينيال الاول قلنا من الصفر هو هابط معناها في, والفاز نتاع السينيال 2 donc من 0 هو طالع, donc الفاز نتاعو 0. donc نحسب le déphasage delta phi. donc là regardez عندي un décalage delta t égale t sur 2. regardez بين l'instant اللي هذا يوصل للماكس وهذا يوصل للماكس c'est égal à combien? c'est égal à ça اللي هو شطر البيريود en gros. bon نجم نحسبوها autrement نقولوا بين l'instant اللي الكورب بلو تمشي من الصفر وتهبط والانستون اللي الكورب فيرت تمشي من الصفر وتهبط عندي سا اللي هي t sur 2. donc décalage égale t sur 2. donc انتوما ديجا في مخاخكم تعرفوا décalage t sur 2 معناه الديفازاج لازم يكون بي. ok maintenant باش نطلعوا اسكو بي ولا موان بي. ok donc normalement delta phi c'est égal oméga fois delta t اللي هي 2 pi sur t fois t sur 2 tac tac, donc ça fait pi, donc avec la valeur absolue de delta phi. maintenant إذا كان delta phi نعتبرها هي phi 2 moins phi 1, donc نشوف اللي ناخذ 2 maximum. نشوف الفي 2 en fait هي 0 والفي 1 هي pi. donc c'est clair en fait اللي الفي 1 أكبر من الفي 2, donc phi 2 moins phi 1 باش تطلع négatif, donc الديكالage باش يطلع الديفازاج باش يطلع moins pi. ok et le dernier cas اللي حبيت نوريهولكم en fait le cas de quadrature de phase حكينا عليه. donc là ناخذ deux signaux. signal الاول الفاز نتاعو pi sur 2 كيبدا من الماكس هو هابط البلو,
والسينيال الثاني الفاز نتاعو هي بي دونك مصفر هو هابط ومن بعد يعمل فوالا تو سا. دونك الديكالاج نتاعنا باش يطلع تي سور 4 فوالا بين الماكس والماكس. دونك عندي 4 بيريود ودونك كي نحسب الفالور ابسولو دلتا في باش تطلع دونك اوميغا فوا دلتا تي c'est égal 2 pi sur t fois combien fois t sur 4 tac tac donc ça fait pi sur 2. ok donc هذا هي الفالور ابسولو نتاع دلتا في. maintenant إذا كان الدلتا في يقول لي هي في 2 moins في 1 نقول est-ce que في 1 في 2 en avance ولا en retard de phase par rapport à في 1. donc في 2 نشوفوا نلقاه il est en avance de phase. شوفوا الكورب verte توصل الماكسيموم قبل الكورب bleu donc le déphasage est positif donc تطلع لي pi sur 2 tout court. ok voilà. Alors حاجة أخرى très importante c'est l'effet de la dérivée de la primitive sur le signal. ناخذ un signal sinusoïdal de la forme suivante donc f de t égale a fois sinus a fois t plus b. ok اللي هو le cas général نفرض إذا كان عندنا courant باش يكون عندنا i de t égale i max fois sinus ال a هو oméga t وال b هي phase initiale. ok mais là c'est on va dire mathématiquement c'est le cas général. alors كي نحسبوا الديريفي نتاع السينيال نتاعنا اش قلنا ال a هذا يخرج لبرا دونك باش تولي a fois petit a والديريفي نتاع السينوس هي كوسينوس وتكتب at plus b لداخل. ونحن نعرفوا اللي كوسينوس دو x هي سينوس دو x plus pi sur 2 معناها كوسينوس دو x هذا كنا نعتبره x هي سينوس نتاع الاكس هذا الكل plus pi sur 2 فوالا. دونك هذه باش تولي لي سينوس دو في بلاصه لهنا كوسينوس دو سا باش تولي لي سينوس دو x plus pi sur 2. دونك شنو نلاحظ علاش ان فيت ديما نحول ان فيت ديجا ما نحبش نخليه كوسينوس نحب نرجعه سينوس باسكو باش نرجع في الكونفيغوراسيون نتاع اللي شفناه بكري خاطر ديما نقولوا قلنا اللي شفناه بكري الكل il s'applique sur un signal de cette forme là. دونك نحب ديما يكون عندي سينوس لهنا باش نجم نابليكي عليه اللي شفناه بكري. دونك لا وقت اللي عملنا الديريفي السينيال نتاعنا شنو الفاز نتاعو ولات هي b plus pi sur 2 alors que من الاول كانت b. donc le signal dérivé الفاز نتاعو elle est en avance de phase de pi sur 2. ok معناها الفاز نتاعو اكبر pi sur 2 من السينيال d'origine. ok donc la dérivée et son معناها السينيال والديريفي نتاعو sont en quadrature de phase parce que le déphasage نتاعهم égal pi sur 2. إذا كان نشوفوا la primitive نفرضوا نعملوا la primitive de ce signal là. la primitive هي شنو دونك ال a هذيا نجيو نقسموها لهنا والبريميتيف نتاع سينوس هي موان كوسينوس دونك شو اللي عندي حاجه كم سا. اوكي اور نحن نعرفوا لي موان كوسينوس هذه شنو نجمو نكتبوها موان كوسينوس دو اكس هي سينوس دو اكس موان بي سور 2. دونك باش نجي نعوض هذه موان كوس دو اكس نعوضها سينوس دو اكس موان بي سور 2. دونك شنو نلاحظ اللي اذا كان عندي ان سينيال فاز نتاعو بي بي باردون راهو البريميتيف نتاعو الفاز نتاعها هي بي موان بي سور 2 معناها اون غرو البريميتيف نتاع السينيال يوخر شويه بارابور للسينيال دوريجين. اوكي باش نشوفوا سور لي كورب لهنا. regardez لهنا عندي لو سينيال اون بلو سي ان سينيال y. اوكي الفاز نتاعو هاكا ايغال 0 لهنا خاطر يبدا من صفر يبدا ماشي ويطلع. ومن بعد رسمت الديريفي نتاعو دونك الديريفي نتاع السينيال y بريم شنو باش يطلع اش قلنا نحنا قلنا اللي الديريفي الفاز نتاعها باش تكون نرجع لنا هي الفاز نتاع السينيال دوريجين بلس بي سور 2. دونك لا ملي كان الفاز نتاعي 0 باش يولي الفاز نتاع السينيال ديريفي هو 0 بلس بي سور 2 دونك باش يولي يبدا من الماكسيموم ويمشي يبدا يهبط. اوكي دونك هذايا السينيال ديريفي نشوفوا اللي هو il est en quadrature avance de phase. déjà il est en avance de phase parce que le maximum تاع هذا اقرب للاكس ديزوردوني. اوكي ou en quadrature. Pourquoi en quadrature? Parce que le décalage égale t sur 4. Ok? Voilà. Ou le déphasage tout simplement égale pi sur 2. إذا كان نشوفوا البريميتيف توا la primitive هذا هي السينيال d'origine نتاعي toujours signal bleu. كي نعمل البريميتيف دونك السينيال بلو الفاز نتاعو égale à 0 شفنا اللي البريميتيف تعطيك الفاز نتاعك موان بي سور 2 دونك شو لي 0 موان بي سور 2 اللي هي الفاز نتاع البريميتيف. دونك شو يولي السينيال البريميتيف نتاعي il est en quadrature retard de phase par rapport للسينيال y. اوكي دونك هذه حاجه تري امبورطونت لازمكم تعرفوها. توا اخر حاجه كي نعمل لا ديريفي سكوند معناها الديريفي دو لا ديريفي باغ اكزومبل الديريفي كاري دو q par rapport au temps.
ok, ou la dérivée carrée de UC, ou peu importe, qui n'a la dérivée deux fois, je n'ai ici. Donc, il la dérivée une première fois, non, il faut un signal en bleu, là, la phase est égale à 0. Tu as une première dérivée, donc y', je n'ai la phase est 0 plus pi sur 2, donc pi sur 2. On bat y', tu as une dérivée seconde. Je n'ai ici, la phase de la dérivée seconde, هي dérivée enfin, la phase de y' plus pi sur 2. Donc, je fais le pi sur 2 plus pi sur 2, il y a pi. Ok? Donc, voilà. Donc, إذا كان نعتبر W هو dérivée seconde de y, باش تعطيني الفاز de W هي pi. Donc, signal نتاعي باش يبدا من صفر هو هابط. Donc, يطلع لي en opposition de phase. شوفوا هذا كيف وقت اللي واحد يوصل للماكس الاخر يوصل للمين، وقت اللي واحد يوصل للماكس الاخر يوصل للمين. Voilà. Donc, avec ce qu'on appelle des signaux en opposition de phase. Bien sûr, le décalage, je suis égal à t sur 2. Donc, en conclusion, la dérivée, tu as un signal pi sur 2 phase. Donc, je suis en quadrature. Donc, la dérivée est en quadrature à avance de phase par rapport au signal d'origine. Le primitif, tu as un signal en quadrature retard de phase par rapport au signal d'origine. Ou dérivée seconde, tu as un signal en opposition de phase. Donc voilà, donc ça c'est des notions très importantes. Fait signal sinusoïdal, les autres vous à l'aise avec voilà, ces trucs-là. خاطر من بعد باش يسهل لكم برشا la compréhension de la suite du cours. Voilà, donc merci beaucoup de votre attention. وبسلامة.